السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ اساں ایویں پروگرام بݨائے چا سئیں، اساں کہ تہاکوں ہک ڈیم جیڑھا ہے نا، خود ساختہ ڈیم ایکوں آکھ سڳدے ہیں۔ خود ساختہ ایں واسطے جو ایکوں بݨایا نہیں ڳیا، بلکہ اے بݨیا ڳئے۔ بݨیا کیویں ڳئے سئیں؟ اے پہلے پہلے اتھاں ڈی جی خان کوں سپلائی کریندے ہن مٹی۔ مٹی چا کے اتھوں دی جیڑھا نا ڈی جی خان نیندے ہن، اتھوں کنے جیڑھا نا ٹرک وغیرہ، ٹرالی وغیرہ، کیونکہ سخی سرور روڈ نال ہے۔ تاں اے اتھاں ٻہوں وݙے لمبے چھک پئے ڳئے ہن، تقریباً کوئی 20 فٹ، 25 فٹ، 30 فٹ جھکے۔ تاں بعد اچ جیڑھا ہے نا، او ضرورت پئے ڳئی انہیں کوں جو نئیں دا پاݨی اپݨا گدپور والے سائیڈ تے بڑا نقصان کریندا پیا ہے۔ انہیں اوݙوں کنے کٹ کے تے نئیں دا پاݨی جیڑھا ہے نا، وݙور ندی دا، او ایں کھݙے چھوڑ ݙتے۔ کافی سارا پاݨی اتھاں جیڑھا ہے نا، او سیو تھی ویندے۔ اوں توں بعد جیڑھا ہے نا، اتھوں دے جیڑھے کسان لوک ہن، کسان حضرات ہن، او پاݨی کڈھ کے ول نال دے جیڑھا ہے نا فصلاں، انہاں کوں سیراب کریندن۔ ایں واسطے جناب، اے ڈیم معرض وجود اچ آ ڳیا ہے اور ایں ڈیم توں اتھوں دے لوک بڑا۔ اچھا، اے ڈیم کیویں تہاکوں لڳدا پئے؟ ݙیکھو سئیں، پرے پرے تک تہاکوں اے پاݨی ݙکھائی ݙیندا پیا ہوسی جی، بہت دور۔ ویسے تے اے وقت کجھ ایسا ہے جو سویرے سویرے the time ہے، کوئی ویڈیو وی شاید ممکن ہے کہ صاف نہ ݙکھائی ݙیندی پئی ہووے تہاکوں۔ ٻہوں لمبا تے ٻہوں وݙا ہک جیڑھا ہے نا ڈیم ہے، ایندے وچ آکھ سڳدے ہیں اگر اسی مچھلی پالݨ والے اتھوں دے زمیندار حضرات اے کر سڳدے ہن، باقی اساں آ کے مچھیاں چھوڑ ݙیو، سویرے ساکوں اتھاں پکڑݨ کوئی نہ ݙیوے، آکھے سئیں اساں تہاکوں پکڑݨ ہی نہیں ݙیندے، ول تے مسئلہ بݨسی نا۔ ایں واسطے جناب، اے ڈیم، اے اڳوں تہاکوں جیڑھے درخت ݙکھائی ݙیندے پئے ٻہوں دور، کھمبا وی او تہاکوں ہک ݙکھائی ݙیندا پئے، او سخی سرور روڈ ہی وے پیا سئیں۔ اے ڈی جی خان دا علاقہ ہے اور ٻہوں ہی لمبا تے ٻہوں ہی وݙا ڈیم ہے۔ اے نال ہک ٹیوب ویل میرے خیال تک دوست لائی پئن، لیکن وقت ہی ہو جائے، میکوں تاں نہیں لڳدا پیا کہ ویڈیو کلیئر آندا پیا ہووے۔ بہرحال، تہاکوں ݙکھیندے پئے سئیں اے ڈیم دی صورتحال۔ اچھا، مارکا ایویں ہے کہ سدا بہار میڈیا یوٹیوب چینل کوں تساں جیڑھا ہے نا زیادہ توں زیادہ سبسکرائب کرݨے۔ ادا میں لنک نال ایں واسطے بھیجیندا ٻیٹھاں کہ حالی تک میݙے سرچ اچ وی نہیں آندا پیا، کافی دفعہ میں سرچ کریندا سدا بہار میڈیا کوں۔ ایں واسطے ایندے اڳوں 482 لڳا کھڑے سئیں، 482۔ او تے بعد اچ جیویں ہوسی ولا سوچیسوں ایں چیز کوں۔ لیکن اینکوں تساں سبسکرائب زیادہ توں زیادہ کرݨے ادا، اینکوں فالو کرݨے، اینکوں شیئر کرݨے، دوستاں تک ایندے ویڈیوز پہنچاوݨے تاکہ ایندے سبسکرائبر دی تعداد ودھے۔ اور میں ایویں تہاݙے واسطے بہترین توں بہترین، اچھے توں اچھے ڈی جی خان توں جیڑھا ہے نا ویوز گھن کے آندا رہساں، ویڈیوز گھن کے آندا رہساں، اتھوں دی شخصیات، اتھوں دی سماجی اور آکھ سڳدے ہیں سئیں شاعر حضرات تھی ڳئے، گلوکار حضرات، انہاں نال وی ملاقاتاں ہوسن۔ نال نال جناب اپݨے ڈی جی خان دے کلچر کوں اجاگر کریسوں، اتھوں دے کاروبار دے حوالے نال ڳالھیں کریسوں۔ ادا میکوں ہݨ ول موکل، انشاءاللہ ٻئے ویڈیو اچ ملاقاتاں ہوسن۔ اللہ سوہݨے دی امان سئیں۔